Bata, my choice. दुनिया ढूंढे मैं और तू शूज पहन के नाइस वेरी नाइस चली चली लाइफ Bata, my choice. दाएं बाएं left right oh this amazing Bata, life where life meets style. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बयाक ट्रकेन ददीदा दे मामाले रारे सयारे दारे दिजार उट अंसार मदनीस वने अने बयाक युपेन चाकुरिस युग सलाम थेनन गिलीत पले मुख्तलिफ गामी हन हर गाम में मुख्तलिफ हेटी हन और हर हेटे मजा युपे मोर थेन मफेरी गहन जवानी गहन वने छालबाल गहन बेस मुख्तलिफ हेट उर्गे एई ओशे अटे रिनो जो बेस ए मोरे खोजन थोनस कैसे मजा बोध गोनीहन असे ओशेस ए गोनी थोरी युपे असे नाजरीन मशोफत तेनन अश मके बया कर हनुस अने गिलते बुद्धि प्रोनी आबादी बरमसिन अनि ओशो इस्पा मोरी गिनी बेस अश बयाक युपोन असे बया के मिललारा नहीं कि बेस तुम ओशी जो मोरे खोजन थो कि जो यार बे रिसोट सुजो न थरोनस ये वा यार थे अने के बया कर ओशहन ए मसोट सुजो न थरम मई दशबोम अने हेटे गुलाम अकबर कका बहन और नुस बुद्धि खेन अने दिशर जगो मजा युपरो के कार थे वने रिनोर मिस्टार तकसीम थो के नुसर रेगुन बस इंशाल्लाह ने से खोजन थोन साथ ही ने असेरा मुश्ताक बहन मुश्ताक जो अने हेटे तालीम व तरबियत हवालात के बस खोजन थोन साथ ही ने असे खबोम मई ममा अकबर अली बहन नूस अने के महल्ला मजा के तुम तलूहन गोमाल हन ऐसे बारार इंशाल्लाह चगा थे साथ ही ऐसे फिदाली मामा बहन रस जुगा बेस अने हेटे बारार बर्म से बारार कमक मोरे खोजन थोन रस साथी असे मोहम्मद शरीफ ममा बहन इंशाल्लाह रस जुगा खोजन थोन बेसनी इलाकाए बारार अने हेटे बारार यार थे मस्त तुम गुलाम अकबर ममा अने गुजारिश थम असे नाजरीन अने बर्म से बारार ताकि को अजोन मनुरु खन तो एसेट कम अस कम लेल भाई कि अने बर्म जे किन आन केदा दे औलाद हन अने करे जो अने दिशर जक वे आबाद भी गया ने कम कसे नाजरीन चगा थे याद थे लाई लाई मेहरबानी भाई अंसार बरनी साहब थे बड़ी बड़ी मेहरबानी थे लाई शुक्रिया तुस वही इलाकाई रवाजी और तारीखी बारार तुस खोजन थे अदान वही हेटर वही बयाक मजा वही अने अदान ताज मुगल साथी शुरूर ताज मुगल साथी दई दाद चार दाद वही अदान बर मसर आबाद बिगन ताज मुतेरसो मजा अच्छा अदान आबाद बिगन ए दादू मजा एक हन शाहिबे कोमई की दादू हन एक रहीम बे खन को रैसे औलाद अलहिदा हन अकरी हन घरे थोनस अकरी पियरे थोनस अदे बैनी चार दादू औलाद अदान आबाद हन के वस्त ऐशा जो आलन अदान अच्छा वस्त ऐशा जो वही ताज मुगल साथ वही अदान खिरी कैदी शर से गुलाब शाह राहन हाजी गुलाब शाह मकान दून ऐसे ज़मीन ऐसी आल मुगली चेत थे नस मुगली चेत ईमानिया नहीं कि मुगली शिकार अच्छा मुगली शिकार सही मुगली शिकार एक अजी मुगली लई थे नन अच्छा अजी कब्रिस्तान अजी ही सही अदान कोई आबाद हन तकरीबन मुगल खानदानी हन
मुगल खानदान हन वस्ते शाह जदान आलन को चतराल जो आलन को पुराकी जो आलन अच्छा हालवे आबाद बे जार ऐसे तो तन न बर्म से असल नोम शुरू मजासु बरमूस असु सही बरमूस असु तो ओ बरमूस से जो बदल बेतन बरमस बिलिन बरमूस से के ज़बान कर रसी मानी ने बिन सवाए अने पुरुषिश की ज़बान मजा बरमूस यानी मूस से श्रोंग अच्छा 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 ये एक दली जुटियाले नोम मुशो असु जोटियल चुनी शिजोट ऐसी तो आल ए बदल बजो तेन ए जुटियाल बिलिन अदान पूरे अन महला मजा अनु गाँवों मजा पूरे एक दादे औलाद थन और पूरे इत्तेफाक इत्तेहाद रस मजाहन बड़े अदान सही एक अंजमन खिन सही ए अंजमन जी सुप्रीम कौंसल हिन सही ए अंजमन से की तो मसाइल हल थीन सही अच्छा मामा तू सने पे बोदी स्पाई जगह थे चूंकि ऐसे मामा का दिन बेहन कमक ने रसियो को खोजन थोन थे इजाजत अच्छा मामा आन जगदले अकबर मामा जगह थुगु कि आन प्रोनी दिशिन बोदी चल जो आन जग आबाथन तो जग सा को मजा मिष्टुक बयानन तो तू चूंकि आन बयानो आन शुदरी ज़माना जो तेन बोसे ठा के एक मिललारक हिन ए ऐसे नाजरीन जगह थे अंजे इत्तिफाक मिललार ही ना उन्हें मिललार ही ना या जो है जंगल मिललार ही ना वही मिललार ही ना बर्म से अदन जनाब इनके मुरो वक्त तक ए बेगिन अनदेशर वही बहुत तकलीफ चली अच्छा बहुत तकलीफ चली वही आन और राज नफुर के नाला जो वही जब तो जो आने टोनो से बस अच्छा आने टाइगेस तो ने हम जब ते के नन वही शोरा के दहाई भी बोनस नफुर वही अटो कर आगे कोसे ओ वही के वो कोसे छटर हम तो बेल से चस्ता टोन और से कल बरसा छोटा दोन सही ए तो जो वही अटे एक जमाना गेन सख्ती जमाना दोन हम साथ बे बुकाटे बोनस सही मुशनो प्रोनो तो एक किस्म बोझ के ऐसे वक्त आ ले अच्छा ऐसे वक्त गाने तकलीफ असल है वही बहुत तकलीफ असल है सही ऐसे बुझो तेन अदे हिंदे नलकाई वो गिने अमर वही ज़्यादा पर ऐसे तवज्जो नहीं दी है सही रोवा ए फत बुगो पता कम ज़मीन है बस 15 थोनो से सर अच्छा ऐसे करते ऐसे वही अटे नाली जो सही बाकी आधा पर नहीं ऐसे टैंकी वही नहीं कि तुम गुजारा थोनो बस अच्छा आन अने बरमसर कयाक महल्ले हन कयाक मतलब एक तो ने बीने पाइन अने से जो अलावा शाते कयाक दिशी हन अने से अलावा शाते 4 दिशे हन जेखन एक बरमस बाला हन पाटे भी पाट एक नगरल थोनस एक सामे महला थोनस एक खुर थोनस अच्छा अनि शाते महले बरमस की न पूरा अच्छा अजीत अने रुयत गगानो तो अने रुयत तो से जिंदगी अने रुयत के अने 4 महले पूरा अन हकदार अने रुयत पोष महले पूरा रुयत जेखन अने जी अने जो ची हन चिले हन कटोले हन योर हन शरा हन तो रेल बान गथाना था जी अने दिशर बान निश अच्छा असेदाद खोजन तो ने अजी अनु श्री बतते थे न कते इजाजत भी तसेदाद जो न से कम खोजन तो रहे अच्छा दात आन अजी अने के श्री बतते के दिश थे न अने से बारार अगर तुस आलजेक पशीगुनो या दाद माल जो के परुदुनो अने से बारार एकम जगह थे तसे नाजरीन शरबतते बाबत मसाने जगह थम शरबत हपुकरे आखरी चोटी रसे मकान अच्छा अने सामना पशीन अने हपुकर भी अने हपुकर भी अने से आखरी अमे के कटले पशीजन अच्छा आज से मकान हन अच्छा आज मगन से वाजिद साहब बे हाली तो केट के सन बाम तो की हाली बेनन ने ए तो के आल गे रोज पशरगो अने रसे मकान हन बड़ा बटी गिनी फंडाई बटे श्री कुड बनती तो सु तल ने सु सही रसे सांची एक बड़ी कटल के किली अच्छा किली से अने जे खंची गस्तरो अने रसे अशपई किली हिन सही शरबत अश पे किली हिन अने मधुर हिन रसे चल ले वाले अने मधुर बड़ा थे अच्छा तो आन भाई रोज मधुर वे एचर खास खिट रसे शुआरन बशरगु अनु बड़ो ची कटो मजानिश मैदान भाई के जिस गए होने शरबत मकान बसिन सही
تو اے جش اسوٹ پشرے وانا جش ہن شربتے شوارن ہن انو رسے مکان ہن آنے رسے اشپی کلی ہن اشپو ان تکتس آنے رسے اشپی مزور ہن چرویس تو مسئلہ وہی جکھن چستو وہی پشرے کو پارے کٹور پشی جنین آخری کھری گٹومو تے مائی کی بھی بالے ٹکتے کھٹے بتن تو وہی نکل چھو مکھر چادر جو گمک ہن وہی نیش گمک پھٹے والا شوا چھو قریب کافی بالی کھری گئے مس گمک پھٹے گا اس نے اچاک شدلو چا تھرے میں ڈڈک ترے شدلی شلئی ترتیب بلے تو آلی جو مس قریب 3-4 سیر گمک نکلے اجو والا نسے والد صاحب سے ہون ٹما جو ہے وہ گمک ہے آل وہی تھے بس آل چاگا تھے پی ہو آلی بے انتعالنس اچھا اصل کے کاکوس چگا تھا وہ بالکل صحیح تھا وہ بیگانی چگائے پرودنس مشتوک بہانس ان ٹریکس میں رہنس لیکن بڑی مشتوک بکو مجا ڈار بے متر بے اولے دوٹا سے دادو مالو کا مشترکہ اچھا آن کے ساتھی روم ہیں ایلتر تھنن ایسر جیک بین آل جیک اون بین آل بس ایک فصل بین آلو تھیا تو گا بین مکئی تھیا تو گا بین گوم تھیا تو گا بین کوکون بھی گا تو گا بین ایک فصل بین ایک فصلین اتوئی زمین ہن آل مطلب پیا لہنا پیا لہن اچھا کیا اندازن دونی بین رل بس ایک دو دونا لٹھن ایک بین باقی بودن ہے بین جنگل چونو ہوں نے ایسا کار بودی مال نہ بین تو سر میں نو راس کے چگاک تھگو ہیلتر بارار ہیلتر سامنے پشیجی نہیں تو ہیلتر اسے پونی آبادی ہن بودی پرونی آبادی میں دادو چترالے کی لفتا تھوس انو کھری ہر پون داس کا صحیح ہن ادینہ خان وکٹوریا کراس اسو کچھ موجود ہن تو انہیں ایسے آل ہر پون میں دادو امو وی بے توم دادو جو پردنس آلوے ہرپون داس رو کھریوتن گاڑی جو چترال فتح تھے آلوے کھریوتن اس کھوجن تھن مہاراجائے وقتر کھوجن تھن کہ تو انو کھری کیا ہو کھوجن تھا تھے رہے کھوجن تھے کہ روح رگن کہ میں شکاری مون رکھنوس میں انی حساب کتاب ساتھ منوش مادانو گاستے نانی پہاڑ دے سو گلید گاڑی چلو چھوتو سچت ماجی پر پہاڑ پر چلو سچم تھے رگن اے لیکن تو ساتھ ایسے ٹائر ان کی انو مشا تو شوقین کھن آنے دیس کی پوری نسے نو مت تھرے آنے 1974 اسے نو مچ کی شی اسے دادے نو مچ تین گلتے مختلف یعنی بڑے جگ سے تم تو نو مچ تھرے بالکل بے سکون تھی گن بود مش جنگل ہن اسے پڑی آبادی ہن اچھا یعنی ہے زل جو 42 سال اسے دادے رینی مطابق 42 سال پرونی آبادی ہن ہے زل فتو پر رانا آباد بھی اچھا تو تک پرونی آبادی ہن صحیح تو بودی جو تھا مستوس مطلب ایزا مانار کہ سی وانس ایسے حوالات تو چگا گا تھیا اور نے تم دادی کہ بہادری سے ہے گا تو چگا ایسے بیا کر حاجی شیر افضل کا مشیدون تو مستود نے جو تھا مس کی تو ٹائم دے آن و تو اچھا آن یار بچگا بھی گئے مختلف دادو آن اولاد ہن اور نے اعداد و اولاد و اقو مجا یعنی بودی کی شول مہر گہین اسے ناظرین ارتس برمس پائی نہیں کمک ملالار چگا تھے چاہے رے ملالار آنی دشئی بوت چاہے رے ملالار آنو جگو مجا کو اتفاق ہے بوت ایک کمک چگا تھے تس بسم اللہ الرحمن الرحیم محترم ڈاکٹر انصار مدنی صاحب بستے شکریہ ادا تھونس تو ادم بار مس پائنر وے بیاک پروگرام اني اسين مفيرو سات اسين فون مفيرو سات توس بيت تھا ناظرین محلہ انا علاقہ حوالات جگ معلومات گنو گے کوشش تھا بس تھے انا حوالات تھے شکریہ ادا تھونس بے شک برمس ادان مختلف داد اولاد ہن ظاہری مورہن کی ملپیں کہ پورا آدمی اولاد ہنس تو سیدھا نصب بلا کو کیسے اولاد بے کو کیسے پشک بے چار داد اولاد ہن اسے بر مسردان تو آن سے مطلب ہائی صاحب ہن غلام اکبر صاحب ہن اسے قابل محترم مفیر ان بہن بزرگان ان بہن چیار بچا تھین تو بے شک چار داد اولاد ہن لیکن بے ان وقت اے بہن ان بر مسر کہ بے ایک گوٹ کے جماعت ہنس صحیح جیسا کہ ایک گوٹ کا جو چار دار یوں لگے تو
یک تگائی بین محبت چار ڈرار ایک گوڑ کا یول گیا تو ایک مالک ہے چار ڈرار یول گیا تو یک ترکاج بین مطلب اقوم شول گا مہر گا محبت گنی ترکاج ان برمس پائنر بے ان اقوم یہنس اسے کھج بے اسے شریار بے اسے کھپیار بے اسے جگ مطلب ایونٹک بے جگ مملاک بے پور چوک ڈوک بے ایسے گوڑ گئے شریار شک شریارے مطلب ہنگ دیس ادا تھونس کھپیارے شک کھپیارے ادا تھونس مستر کاج محبت گا شول گا مہر گا محبت گن بے ان برمس بے ہنس ایسا کر برمس جگو اتفاق مشہور ہیں برمس اتفاق انویا مشہور کی بے تم او بڑو مسلاک بے جگڑا پھتا تک بے لمبا چوڑاک بے آنے کے سو دشمنی بے مجھے چیز کتان نش مشتک بے ملوک بے مطلب ہیں کہ مجھے بے چونو بین بڑا بین اور چونس اسے ڈرارس اسے جوان طبقس اسے بڑو موڑ کنڈے ہیں کوئی ایون جگ مسلاک بے مطلب ہیں کہ بڑا جگہ رہے تو ایسے موڑے دوڑ نانی کھانا زبردست تو بودی محبت ہیں بودی اتفاق ہیں بے انا وطنوں میں بے مشک ترکاج جوار مطلب اولاد ایک مالے اولاد جگ دے ہنس چار جوار داد پھت ایک مالے ترنگ میں جیسا دار الگ بین اے بے انا کوٹ انا وطن انا علاقہ جگ مشک تم زندگی گزارا تھن صحیح بہت شکریہ تھی مہربانی تو اس جگہ تھیا مشتاق رہا تو سے کی انساتی کی آئین کی تعلیم و تربیت حوالہ کما کسی ناظرین اس جگہ تھے بڑو یار بے تو تھی انتہائی شکریہ ادا تھونا ڈاکٹر صاحب کے تس دیگر محلو شری اسے نہ محلار گوئی اسے بزرگان سانچ اسے مفیر سانچ ان پروگرام تھی گا اسوٹ گا ان موقع دی گا کہ بس تو من محلائی چون بڑو دیز حوالہ تو من محلائی آبادی حوالہ گلتے ہی را ساروٹ اسے معلومات گئے بین جیسا تو اس جگہ تھی گا تعلیم و تربیت حوالہ تو اسے نہ محلہ جب بے تعلیم شامل بھی گئے اے زمانہ رگا محلار سکولک نہیں شی صحیح تو اسے نہیں جا رہے کہ اسے بڑا اثری کا ادانو یا تو ام پھر سکولت بزنس پڑھو کٹ یا ہائی سکولت بزنس فتو اسے زمانہ بے کیدار پہلی ام پھر سکولت گیس تو اے زمانہ اسے ادان اسے عادل خان استاد گا اسے سناور استاد اسے استاد بنس انیس اسے نو آغا برم سے مہربانی جنو تعاونج برمس پرائمری سکول تھے ان امام بارگاہ میں جا پہلا سکول کھلا بلی اچھا لیکن پہلا پرائمری سکول اسے امام بارگاہ یعنی ان الگ بلڈنگ حکومتی طرف جو نہیں شی تو امام بارگاہ میں جا پرائمری سکول تھا دان والے گئے تقریباً کافی سال بس پرائمری سکول پڑھے گئے پھر گورنمنٹ سانچ رابطہ تھے گورنمنٹ تعاونج ہسپتال کالونی ایک مکان ہے سرکاری مکان کی تو ان ایریا سرکاری کالونی اسی تو ان مکان خالی تھے ان پرائمری سکول آلٹ شفٹ بلی امام بارگاہ جو تو اسے دور ہے کہ ابتدائی تعلیم بلی بس امام بارگاہ میں جا پرائمری سکول حاصل تھی گیس دوسرا دے کہ دینی تعلیم حوالہ کی تو باضابطہ دینی درسگاہ تو نہیں سو لیکن ادان سادات آباد بکے وجہ آگا برمس کیسے نو بوڑے گلیت پرودے ہن سوئیں ہن تو ایسے ہی گوٹ ادان بوکے وجہ اسے ہی چیال سے ایسے گٹر کے چیال جو پڑھے نس اسے ہی جوان ایسے گٹر کے رس جو دینی تعلیم حاصل تھے نس قرآن تعلیم حاصل تھے نس تم احکام و عقائد اور واجبات کے ہیں نہیں آلو حاصل بھی نس فتو انو گٹے جو پروگرام باقاعدہ مسجد شفٹ بے خود آغاز صاحب زندگی مدرسہ قائم تھو محلہ مجا شدار آلٹ بزنس اور چیال رسے گٹر پڑے گے تو روز رسے زندگی میں جا بود رسے شاگرد نکھتے نکھو کے جو بعد پھر آغا صاحب زندگی نہیں بھی تو رسے شاگرد امام بارگاہ میں جا مسجد میں جا انو دینی تعلیم دے قرآن تعلیم احکام و عقائد تعلیم کو ہنو جاری شبی گئے اور الحمدللہ تاحال اسے شال بال سبار سکولت بجنن اور تین بلکال چھٹی تھی دو مدرسات بجنن اے زمانہ ایک سکول شی تین الحمدللہ محلہ میں جا تقریباً کوئی 2-3 سکول بلن گورنمنٹ سکول گئن اور پرائیویٹ سکول گئن کون شدائرس مامالس کون رکھتی گئے اے سکول ٹھنرین و تعلیم حاصل تھے صحیح بولی جو تھا ناظرین جگ دلی سوس پشیگت سو پرودت انا بیا کے مجا کہ اسے مفیرس کہ اسے جوانس چگا تھی گے آن ان کے مللارسی ایک داد اولاد سے اش انے پوری ہٹے مجا سوٹ پورے گوٹی پشیجنن آبادی زیادہ پشیجن لیکن کہ مللارکن چونس بڑے کونڈن اور روز جیک رہے گو تو ایسر شش کولو تھن انے کے تربیت اسے دادا مالس سٹ رہی اگر انے تربیت مشوٹ گیا تھی تو جیک زلی یر بے سکونی نہ سی اے طریقہ اشگا انے محلہ جو
بے سکونی ایک چھس نیپاشت گلیت پلے ہر گاہ میں مختلف خوبصورتی ہن مللری ہن اسی کوشش انے بین کہ اے مللار اٹے سو مٹھو پیش تو برمس پائی نہیں بیا کئی انی اوشو مس شکریہ ادا تھا نس توم کھین نکھلے آنوی اسے ناظرین اچگا تھی کہ نا ایدی شکر نے اسپا اوشک گینی رینو موری گینی صحیح خدمتر حاضر بون ایاک بو سینٹ توم میزبان انصار مدنیت اجازت دا خدا حافظ. Dying by left, right, oh, this amazing life. Shoes, who's are who's, dancing, prancing, red, yellow, blue. Shoes पहन के nice, बता दे चली life. Dying by left, right, oh, this amazing life. Bata, my choice. Me and you, दुनिया ढूंढे मैं और तू. Shoes पहन के nice, very nice, चली life. Bata, my choice.